السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته اپوزيشن سان ڳالهين لاء تيار آهيون، تاڙي ٻنهي هٿن سان وڄندي آهي، اهو مخالف ڌر تي دارومدار آهي ته اهي ڪڏهن ٿا ڳالهين جي ميز تي اچن. وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم چيو آهي ته ڊيزل جي في ليٽر قيمت ۾ 32 رپيا لاٿ سٺو سنوڻ آهي. عالمي صورتحال جا اثر پاڪستان مٿان به پئجي رهيا آهن. معاشي حالتن جي بهتري لاء خطي جي حالتن ۾ بهتري ضروري آهي. وفاقي ڪابينا ڊفينس فورسز ايڪٽ 2026 جي منظوري ڏئي ڇڏي. نيشنل ڪمانڊ ايڪٽ 2010 ۾ ترميم جي به منظوري. سپريم ڪورٽ باني پي ٽي آء جي اسپتال منتقلي واري فيصلي خلاف حڪومت جي نظرثاني اپيل اعتراض لڳائي واپس ڪري ڇڏي. ذريعن موجب رجسٽرار آفيس طرفان نظرثاني درخواست تي گذريل ڏينهن اعتراض لڳايا ويا هئا. رجسٽرار جا اعتراض ختم ڪرڻ بعد نظرثاني درخواست ٻيهر سپريم ڪورٽ ۾ داخل ڪرائي ويندي. تحريڪ انصاف اڳواڻ ۽ باني پي ٽي آء جي وڪيل سلمان اڪرم راجا چيو آهي ته سپريم ڪورٽ ۾ 18 آگسٽ واري حڪم تي عمل نه ڪرڻ جو هاڻي ڪو جواز ناهي، اڄوڪو ڏينهن فيصلائتو آهي، باني پي ٽي آء کي اسپتال منتقل ڪيو وڃي. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 5 دهشتگرد مارجي ويا، سيڪيورٽي ذريعن موجب سيڪيورٽي فورسز پاران آپريشن رد الفتنه ٿري تحت ڪارروايون ڪيون ويون. پنجگور جي علائقي قلعي سوارن ۾ آپريشن، هندستاني فتني جا 5 دهشتگرد مارجي ويا، ڪيترائي زخمي. سيڪيورٽي ذريعن موجب دهشتگرد وڏي ڪارروائي ڪرڻ وڃي رهيا هئا، مارجي ويل دهشتگرد ٽارگيٽ ڪلنگ ۽ آپگهاتي حملن جي منصوبابندي ۾ ملوث هئا. P P chairman Bilawal Bhutto Zardari جي قوم پرستن بابت بيان تي سنڌ جي سينيئر وزير وضاحت ڪري ڇڏي. شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ جي قوم پرستن لاء احترام آهي، بلاول ڀٽو زرداري جي بيان بابت غلط تاثر ڏيڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. پنهنجي بيان ۾ شرجيل ميمڻ چيو آهي ته بلاول ڀٽو زرداري قوم پرستن نه پر عليحدگي پسندن جي ڳالهه ڪئي، بلاول ڀٽو ملڪ ٽوڙڻ جي ڳالهه ڪندڙ عليحدگي پسندن بابت ڳالهايو، اهي عليحدگي پسند جيڪي ريلوي پٽڙين تي ڌماڪا ڪن ٿا. وفاقي حڪومت ڊيزل 32 رپيا 63 پئسا في ليٽر سستو ڪري ڇڏيو، پيٽرول جي اگهه ۾ 2 رپيا 97 پئسا في ليٽر اضافو. ڊيزل جي نئين قيمت 363 رپيا 6 پئسا في ليٽر ٿي وئي، پيٽرول جو نئون اگهه 337 رپيا 51 پئسا في ليٽر مقرر. All Pakistan goods transporters association جي صدر پاران ڀاڙن ۾ فوري طور 10 رپيا لاٿ جو اعلان، حڪومت کان ڊيزل جي نئين قيمت هڪ هفتي تائين برقرار رکڻ جو مطالبو. ڪراچي ۾ وڪيلن جو سنڌ هاء ڪورٽ کان وزيراعليٰ هائوس تائين مارچ، سيو سنڌ لائرز ڪميٽي جي سڏ تي وڪيل روڊن تي نڪري آيا، عاقب راڄپر، زبير ابڙو، اياز چانڊيو ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مارچ، وڏي انگ ۾ وڪيلن جي شرڪت، سنڌ جي ورهاڱي خلاف نعرا، وڪيل اڳواڻن چيو آهي ته سنڌ جو ورهاڱو ڪنهن به صورت ۾ قبول ناهي، ڀلي اسان جا لاش ڪيرايو پر سنڌ کي ڪنهن به صورت ۾ ٽوڙڻ نه ڏينداسين. ڳڙهي ياسين ۾ برادري تڪرارن وڌيڪ ٻه حياتيون کسي ورتيون، ڳوٺ قادر بخش بروهي ۾ بروهي برادري جي ڌرين ۾ جهيڙو، نوجوان بلاول بروهي گوليون هڻي قتل، باقر شاهه ويجهو هٿياربندن جي فائرنگ، نوجوان نادر علي مارفاڻي مارجي ويو، ڌرين ۾ ڇڪتاڻ تيز، پوليس جو چوڻ آهي ته مارفاڻي برادري جي ڌرين ۾ پراڻي ڪارنهن تڪرار تان واقعو پيش آيو.